زما کمل راش قرآن لولا زما کمل راش دعا وایا حسمتو یا وقبر تمی اخکے ہر جوندے چھ دا مرد پا قبر ورشی ہر زندہ چھ دا مرد پا قبر ورشی تم رب بس نصیحت پا دی دنیا امانت بدل حد پا میانس کی پروتی سلامت بدل حد پا میانس کی پروتی کہ شازان کو امانت پا دی دنیا یا بابا جان مبارک دا پختنو بابا عاشق رسول فرمائے عبدالرحمن قلندر رحمت اللہ علیہ قرآن و حدیث سے سوئی پا دنیا کے قسم قسم جاہلان اشتا استغفر اللہ ہوئے پا دنیا کے قسم قسم ظالمان اشتا چھ یقین یہ نہ پا خودے نہ پا قرآن اشتا دا دریا پا گڑا مزہ اے نادانا دا دریا پا گڑا الویل وی خاماران اشتا مقبرے لرچ ورشم جڑا راشی مقبرے کی میں خواگے خواگے دوستان اشتائیں زا عبد الرحمن رحمت اللہ زا رحمن چگہ شولم خطا نزی پا بغداد کے میں کامل کامل پیران اشتائیں